کافی دیہاڑیاں سوں اساں تلاش کری رہے ساں جی ڈیرہ۔ تاں آخر کار ساڑی او تلاش ہوئی گئی ہے مکمل، اساں کی او ڈیرہ لبھی گیا ہے جی، جس نا ناں ہے تلاش۔ تاں اے جیہڑا ڈیرہ ہے نا، او ساڑے خان بھائیاں نا ڈیرہ ہے جی۔ دودھاں نی لوڈنگ ہوئی گئی ہے رکشے پر، اے ہن جلیا بازار، تے بازار اے ہن سپلائی ہوسی ہے۔ پٹھیاں نی سیٹنگ کرنے سوں بعد اے گائیاں کھولی تے پٹھیاں پر آنیاں جائی۔ کھانے واسطے لٹکنا وی پئی جا تے اساں لٹکی جاساں۔ ہاں، یہ سسٹم شروع کیتا سی ہے، تے کتنیاں ڈنگراں سوں شروع کیتا سی ہے؟ اساں تو پہلے میں تے ذاتی تے اپنے طور پر ایک بکری رکھی سی۔ ٹھیک ہے۔ اس تو بعد پھر وہ ویچی تے ایک وچھی رکھی ہے۔ ٹھیک۔ وچھی تو بعد پھر وہ گائی بنائی ہے، تو اس تو بعد پھر فارم دا شوق پیا گیا، دو ترے ڈنگر رکھے ہیں۔ کتنے ڈنگر ہوسن سو؟ اس ٹائم جناب والی گرمی ہے، گرمی چ ڈنگر کٹھانے ہیں، کوئی 50 ک ڈنگر ہیں، ویسے 60، 70، 80 تک ڈنگر جناب والی اساں رکھنے ہیں۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ کافی دیہاڑیاں سوں اساں تلاش کری رہے ساں جی ڈیرہ۔ تاں آخر کار ساڑی او تلاش ہوئی گئی ہے مکمل، اساں کی او ڈیرہ لبھی گیا ہے جی، جس نا ناں ہے تلاش۔ تاں اے جیہڑا ڈیرہ ہے نا، او ساڑے خان بھائیاں نا ڈیرہ ہے جی۔ اج اساں چیک کراساں جی، بیسیکلی ڈیرہ، اے جیہڑا ڈیرہ موجود ہے جی، او زمان چوک کلوٹر ایریا چ موجود ہے جی۔ پچھلے دن اساں جیہڑے ڈیرے چیک کرائے سن جی، او چودھریاں نے ڈیرے تے او جٹاں نے ڈیرے سن۔ اج اساں چیک کراساں جی خاناں نے ڈیرے، تے اساں چیک کراساں جی خاناں نے ڈیرے کیسے ہونے، ساڑے نال جڑے رہے۔ اج تساں کی لگسی ہے ویڈیو ہی بڑی سوہنی۔ تے اج ساڑے نال تساں چیک کرانے ہیں جی ڈیرہ۔ چھوٹی بہڑی اس نے نیچے چھوڑی گئی گائیں نے، تاکہ گاں دودھ لے، پھر اسی کی چویا جائے۔ دودھاں نی لوڈنگ ہوئی گئی ہے رکشے پر، اے ہن جلیا بازار، تے بازار اے ہن سپلائی ہوسی ہے۔ استاد جی جان دیو۔ اے لو جی تکو جی، دودھ جائی رہیا ہے بازار وچ۔ تے کیا چائی رہے ہو؟ اے بھوسا۔ بھوسا، اسی کتھے کھڑسو ہن؟ اے مالا کی بھرساں۔ اے کیا کوئی فکس ہویا ہوا نیچے، اسی کسا کیتا جانا ہے؟ اے مشین پریس کردی ہے نا۔ مشین پریس کرنی ہے۔ تاں ہن اسی جولو ہونا۔ اے پوا کی سٹی ہوئی ہے نا جی، ہن اسی کری رہے مکس پٹھیاں وچ، نیلیاں وچ۔ جی استاد جی، کیا ہوئی رہیا ہے؟ کچھ نہیں جی، پٹھا مکس کر رہے ہیں۔ کتنا ٹائم لگسی اسی؟ 5، 10 منٹ لگسن۔ اسی ہور کیا باسو ہے؟ اے بس جی ٹوک کے تے پوئے مکس کری، اپر اس نے ونڈا بانا ہے جی۔ اے تکو جی استاد اسی مکس کری رہے پوائے کی تے نیلیاں پٹھیاں کی۔ پھر اس نے اندر ونڈا بایا جاسی ہے اور ڈنگر اتھا بدھے جاسن، پھر ڈنگر انہاں کی کھاسن ہے۔ کھانے واسطے لٹکنا وی پئی جا تے اساں لٹکی جاساں۔ اے بہڑی ہے جی، تکو لٹکی گئی ہے، کھانے واسطے کتھا پہنچی گئی ہے۔ لتاں اس ساریاں کھرلیاں وچ رکھی گئیاں تے باقی اس نیاں دو ہی لتاں پچھے ہیاں۔ پھر وی اے جان نہیں چھوڑنی پئی، نیچے آئی جاں تے کوئی سکون نال کھاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ کیا ناں ہے تساں نا؟ مصطفیٰ خان۔ مصطفیٰ خان۔ تساں کیا کم ہے اس ڈیرے پر؟ ڈیرے پہ میں پٹھے پر کام کر رہا ہوں۔ پٹھے کا کام کرتے ہو؟ ہاں، پٹھے کا کام کرتا ہوں۔ یہ پٹھے جو ادھر آتے ہیں ڈیرے پہ، وہ آپ کاٹتے ہو؟ ہاں جی۔ یہ جو پٹھے ہوتے ہیں، یہ کس قسم کے ہوتے ہیں؟ یہ بس وہی سبز کی طرح، کلر کی طرح ہوتا ہے۔ سبز پٹھے ہوتے ہیں۔ ہاں۔ مک ہوتی ہے، کیا ہوتا ہے یہ؟ مک ہوتا ہے۔ اور سردی میں جوی آتا ہے۔ ٹھیک ہے۔ ہاں جی۔ تو یہ دن میں کتنے لگ جاتا ہے ادھر پٹھا؟ ادھر تقریباً 35، 40 من تک۔ 35، 40 من روزانہ؟ روزانہ۔ پٹھیاں نی سیٹنگ کرنے سوں بعد اے گائیاں کھولی تے پٹھیاں پر آنیاں جائی رہیاں جی، انہیں کی اتھا بدھیا جائی رہیا، پھر اے گائیاں ہن کھاسن پٹھے۔ ایاں بنی اوڑیاں انہاں جی، ہن اے کھائی رہیاں پٹھے۔ ظاہر ہے ہن دودھ شودھ تے انہاں چون گیا، ہن انہاں پٹھے شٹھے کھانے، پیٹ تاں انہاں بھرنا ہی ہے نا۔ جی ماڑے دوستو، تساں ڈیرے نا وزٹ چیک کریو تے اس ویلے اساں نال موجود ہے جی اس ڈیرے نے مالک۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا ناں ہے تساں نا؟ محمد فاروق ناں ہے ماڑا۔ تے اتھے نہیں ہے تساں؟ نہیں جی، اساں کے پی کے نے۔ کے پی کے، کے پی کے سوں اتھے تساں کتنے عرصہ ہوئی گیا؟ ساڑا تے ول سارا عرصہ ہوئی گیا، تقریباً 2000 چ اساں ادھر آئے ہیں تے اے جڑا کام ہے نا، او کوئی 6، 7 سال ہو گئے ڈیرے دا کام اے شروع کیتا ہے۔ ٹھیک۔ تے اس ڈیرے نا ناں کیا ہے؟ اے تلاش ڈیری فارم۔ تلاش ڈیری فارم۔ اے تساں دماغ چ ناں کس طرح آیا ہے؟ اے ساڑا جڑا تحصیل ہے نا، او تلاش ہے۔ ٹھیک ہے۔ ساڑا اپنے علاقے نال بڑا پیار ہے، تے اساں اپنے علاقے دے لحاظ نال اس طرح ناں رکھیا ہے۔ ہاں، یہ سسٹم شروع کیتا سی ہے، تے کتنیاں ڈنگراں سوں شروع کیتا سی ہے؟ اساں تو پہلے میں تے ذاتی تے اپنے طور پر ایک بکری رکھی سی۔ ٹھیک ہے۔ اس تو بعد پھر وہ ویچی تے ایک وچھی رکھی ہے۔ ٹھیک۔ اس تو بعد پھر او گائی بنائی ہے، تو اس تو بعد پھر فارم دا شوق پیا گیا، دو ترے ڈنگر رکھے ہیں۔ تو دو ترے ڈنگر واسطے ایک ملازم لگنا سی، او جدوں چھٹی پر جانا سی تو مشکل بنی جانا سی۔ صحیح۔ پھر دو ملازم کیتے ہیں جناب عالی، تے چلو ڈنگر نال ودھائے اس طرح۔ ہن ول سارے ڈنگر ہیں ماشاءاللہ، ہن ترے چار ملازم ہیں تے۔ اس ویلے کتنے ڈنگر ہوسن سو؟ اس ٹائم جناب عالی گرمی ہے، گرمی چ ڈنگر کٹانے ہیں، کوئی 50 ک ڈنگر ہیں، ویسے 60، 70، 80 تک ڈنگر جناب عالی اساں رکھنے ہیں۔ تے اس ڈیرے پر تساں کہڑے کہڑے ڈنگر رکھے ہوئے؟ اس جناب عالی تے بل بھی رکھے ہیں جو بریڈ واسطے۔ ٹھیک ہے۔ ہاں، تے گائیاں رکھی ہیں شوق نال، ایک دو ترے بکریاں بھی رکھی ہیں، لیلے بھی رکھے ہیں دو ایک۔ صحیح۔ ہاں، تے منجھاں بھی آئیاں؟ رکھی ہیں، ہاں، مجھاں بھی رکھی ہیں۔ تے جی گائیاں تساں رکھیاں ہوئیاں، کہڑی نسل نیاں آئیاں؟ یہ زیادہ تر ولایتی ہے، آسٹریلین کراس گائی ہے، کراس نسل ہے۔ اچھا، کراس نسل ہے۔ تے باقی دودھ شودھ بیچنے بھی ہو؟ ہاں، بیچنے ہیں، دودھ بھی بیچنے ہیں۔ تے دودھ نا ریٹ کیا جائی رہیا؟ دودھ دے ریٹ دے بارے چ تے رولا ہے تھوڑا جہا، کیونکہ مہنگائی بہت ہو گئی ہے۔ باقی تساں مال ڈنگر جڑے بیچنے ہو، انہاں نے ہن اج کل کیا ریٹ جائی رہے؟ ظاہر ہے ہن اگے قربانیاں بھی آئی رہیاں۔ ریٹ تے بس کوئی خاص فکس نہیں ہونا، پر ریٹ بھی کافی سارے، کیونکہ ودھی گئے ریٹ۔ جڑی گائی پہلے لبنی سی نا 2.5 لکھ دی، ہن سمجھو 3 لکھ تو اوپر اوپر ہے۔ تساں اتنے ہن ڈنگر رکھے تے انہاں پر ظاہر ہے خرچہ بھی ہونا ہوسی ہے۔ جی۔ تے جی۔ ایک دن کتنا خرچہ آئی جانا ہے انہاں پر؟ تقریباً ایک دن دا خرچہ ساڑا اس ٹائم فی الحال تقریباً 15,000، 14,000 اتنا تقریباً ہے اس ٹائم۔ اگر کوئی ڈیرا رکھنا چاہنا یا اپنے گھر کوئی ڈنگر رکھنا چاہنا تو کیا مشورہ دیسو ہے؟ نہیں، یہ تو جناب عالی بڑا چنگا کام ہے جناب عالی۔ شوقیہ بندہ رکھی سکنا ہے۔ جی۔ کیونکہ شوق تو بغیر یہ کام نہیں ہونا۔ جڑا بندہ شوق رکھنا ہے تو انہاں واسطے، کرے واسطے تو بڑا فائدہ ہے جناب عالی، نہ انہاں نے ملازم دی ضرورت ہونا، وہ آپو بندہ محنت کرے۔ جی۔ تے بڑا فائدہ مند کام ہے جناب۔ ارے بزرگ رکھنے رہے تے فائدہ ہے نا، تا وہ رکھنے رہے جناب عالی، شروع تو جناب عالی تے فائدہ ہے۔ باقی ہن اساں کی جلنے آں جی، ڈیرے جڑیاں ہور بھی چیزاں آئیاں، اساں کی چیک کرانے۔ سپیشل جانوراں واسطے سپیشل کھرلی، دیسی کھرلی۔ ویسے تساں جڑیاں کھرلیاں تکیاں، او سیمنٹی ہونیاں، اے لوہے نی کھرلی ہے، نال درختاں نے بدھی وی گئی ہے جی۔ واہ جی واہ، موجاں ماری گئے ہو جی تساں۔ استاد جی، کیا کڈی رہے ہو؟ استاد جی، ونڈا بانے پے۔ اے ونڈا آ؟ ہاں جی۔ اے سکا بانے ہوئے نہیں؟ سکا ونڈا بانے۔ نیلا کون کرنے ہونے؟ نیلا نہیں۔ اے کیا وجہ؟ میں تکیا گھراں وچ جے لوگ بانے، او اسی نیلا کیتا بانے۔ بڑا بہترین ہے، دودھ ودھانی ہے۔ دودھ ودھانی ہے؟ ہاں جی، ٹھیک۔ کتنا دودھ ودھی جانا اس نال؟ تقریباً اے باہو نا تساں، تے صبح رزلٹ آئی جانا ہے۔ صبح رزلٹ آئی جانا؟ ہاں جی۔ تے جے دودھ آئی نہ تے وچ تے پھر؟ نہ، یہ دودھ کیاں نہ دین، ونڈا باہو نا تے دودھ دیسن۔ جے گاں آئی سنار تے پھر؟ سنار ہون تے پھر سوسن جلدی۔ جلدی سوسن؟ ہاں جی۔ آنے اس ونڈے نال گوشت وی چڑھنا ہے؟ گوشت جی ماشاءاللہ، تکو گوشت وی چڑھنا۔ گوشت والا الگ ہونا ہے؟ نہ جی، یہ گوشت والا جی۔ دودھ تے گوشت والا سیم ہونا ہے؟ سیم ہے جی۔ اتھا دکانداراں کول جاؤ تاں آنے جی دودھ والا ہور ہے تے دوا ہور ہے۔ ایویں بس چھوڑ اے گلاں ہی آں۔ گلاں کرنا جی۔ چلو جی صحیح ہے، تساں ہن انہیں باہو ونڈا، ذرا گائیاں وی انتظار کری رہیاں کہ کہڑے ویلے اساں ونڈا باہیا جا اساں پیٹ بھرایا۔ جی ماڑے دوستو، گائیاں شائیاں چوئی تاں ہن باہر آئی گئے، ہن پٹھے شٹھے باہی گئے، ہن او ہن پٹھے کھائی گئے۔ باقی سارے نال لگا ہے، تساں تکو ساریاں گائیاں جی، اے ساریاں گائیاں جڑیاں نے، او اے جڑیاں نے۔ باقی کیا تساں اگر تکو ہے، تاں تساں کی منجھاں وی نظر آئی رہیاں ہوسن۔ اے اک منجھ ہے، تے اک او اگے منجھ ہے۔ باقی تساں اگر جڑیاں منجھاں تساں تکنے ہونے، او لیسیاں ہونیاں، اگر تساں اے منجھاں تکو تے کافی صحت مند ہیں۔ ذرا جی نہیں نیلے پٹھے باہے جانے، اس وجہ سے صحت مند ہیں۔ اس گرمی تساں پتہ ہی ہے نا، پھر جڑا ہونا ہے نا، ماسا جس پہ چڑھیا ہونا، او وی لیسا ہو جانا۔ باقی اگر اس طرح اساں اگے جانے جاں، تاں تساں کی کہہ جیاں گائیاں ساریاں نظر آئی رہیاں ہوسن، یہ سب گائیاں جڑیاں نا، آسٹریلین گائیاں اور دودھ دینے والی گائیاں نا۔ باقی اے تساں اگے گاں تکو ہے، تے ماشاءاللہ اس نے اگر تساں کھیری تکو ہے، تے اس نی کھیری ماشاءاللہ کافی بڑی ہے جی۔ اے آنے گاں تقریباً دودھ دینی ہے 30 کلو۔ تے اور پیور آسٹریلین وی نکلے، پیور آسٹریلین ہونی سی ہے نا، تے میں آنا تے پھر اس نا دودھ ہونا سی ہے تقریباً 40 کلو، مطلب 1 من۔ ہاں، تساں تکو جی، واقعی یہ دودھ والی گاں لگنی پئی ہے۔ استاد جی، اس طرح کتنا دودھ ہوسی ہے؟ اے جی تقریباً 5 دہاڑے رہ گئے سونے واسطے۔ اچھا، سونے والی ہے۔ ہاں جی۔ میں سمجھا یہ دودھ والی گاں ہے، دودھ دینی ہوسی ہے۔ گاں ہے جی۔ تے کتنا دودھ ہوسی ہے اس گائی نا؟ کھیری تکی تے پتہ لگنا، اس نا کافی دودھ ہوسی ہے۔ اے 30 کلو دودھ دینا۔ 30 کلو ایک ٹائم نا؟ ہاں جی۔ نہ جی، دو ٹائم۔ دو ٹائم نا، اک ٹائم نا 15 کلو ہوئی گیا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، تساں تکو اے جانور بہت ہی خوبصورت جانور ہے، اس نا دودھ وی آنے 30 کلو ہے۔ ظاہر ہے تقریباً منے نے کول لگا جانا ہے۔ اک گائیں نا دودھ 30 کلو۔ اساں گھر منجھاں رکھیاں ہونیاں ترے، تے انہاں نا 30 کلو دودھ نہیں ہونا ہے۔ ہاں، ڈیرے پر ہی موجود ہاں، اتھا جیہڑے کم کرنے، او ساڑے نال بھائی موجود ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماڑا بھرا، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ کیا ناں ہے تساں نا؟ ماڑا محمد نواز۔ محمد نواز۔ اتھا نے مقامی ہو؟ ہاں جی، نہ جی، مقامی نہیں، ساہیوال دے مقامی۔ ساہیوال سوں ہے۔ کتنے عرصے سوں اتھا تساں کم کری رہے ہو؟ اتھے بہت عرصہ ہوئی گیا سن۔ پھر کتنے سال ہوئی گئے تساں؟ تقریباً ہوئی گئے 10 سال ہوئی گئے۔ 10 سال ہوئی گئے اتھے تساں کی۔ کتنے ک ڈنگراں نی تساں دیکھ بھال کری رہے ہو؟ تقریباً ہے کوئی 40، 50 ڈنگر ہے۔ 40، 50۔ تو بیسیکلی تساں کم کیا ہے؟ ہاں جی۔ کم تقریباً چوائی کرنی، ٹھیک۔ صفائی کرنی، تے ونڈا شنڈا پانا بس۔ اے تساں کم ہے؟ ہاں جی۔ اے سارے کم ہوئی گئے؟ بس جی، خاص میرا چوائی دا کم ہی۔ صحیح۔ تے کتنیاں گائیاں اتھے جیہڑیاں ملی رہیاں، دودھ دئی رہیاں؟ تقریباً ہیں 18 گائیاں۔ 18، باقی گائیاں سناریاں؟ ہاں جی، باقی سنار کھڑیاں وچ مکس نے۔ کتنا دودھ ہوئی جانا انہاں نا؟ تقریباً 100 کلو ہوئی جانا اک ٹائم۔ 100، تقریباً 2.5 من ہوئی جانا۔ ہاں جی۔ تے اے دودھ اتھے تساں دینے ہو یا باہر وی اگے پچھے بیچی ہونے؟ نہ جی، دکاناں پر دینے آں۔ اپنی دکان رکھی ہوئی۔ کئی جگہ؟ اتھے نال اپر چنگی نے کول۔ تے اتھے لوک گائیاں نا دودھ چی گھننے؟ ہاں جی، گائیاں نا بڑے شوق نال گھننے جی۔ کدے شکایت آئی ہے دودھا نی؟ نہ جی، کدے نہیں، انشاءاللہ تعالیٰ آئی۔ نہ آؤ گی نہ آئے گی۔ تے باقی اتھا کوئی ڈنگراں نی دیکھ بھال کتھا کیتی جانی ہے؟ سو اگر کوئی باہر سو اساں اتھا ڈنگراں اتھا نیچے کوئی پتہ نہیں کیا پایا ہوا۔ اے بس جی، اے تھلے سیٹاں پائیاں جی۔ سیٹاں پائیاں ہونے؟ ہاں جی۔ اے کس واسطے پائیاں ہونے؟ سپیشل آندیاں جی، 5-5 ہزار نی اک سیٹ ہونی۔ اس نی کیا خوبی ہے؟ تے او تقریباً مال ڈنگر بڑا خوش ہو کے بہنا، کوئی دکھ تکلیف نہیں ہونی۔ اے کی پولی ہونی ہے، کیا ہونی ہے؟ اے فوم دی ہونی جی، فوم دی۔ اے ذرا نیچے سیمنٹ پیا ہونا، تے سیمنٹ او ہونا ہے ہارڈ۔ ہاں۔ ذرا انہیں لگنی ہوسی ہے تو زخمی ہوئی سکنا۔ زخم نہیں ہونا ہے۔ کیا سو جا حصہ تکیا سی او گائیاں سی، اسی صرف تساں کی نظر آئی رہیاں سن جیہڑیاں او گائیاں سن، تے باقی سائیڈ تساں تکو تساں کی صرف نظر آئی رہے سن بہریاں تے بہرے، تے اس حصے جو کھائی رہے۔ ظاہر ہے انہاں کی انہاں سوں الگ بدھا گیا ہے، ظاہر انہاں کھاسن تے نہیں پیسن پرکار۔ تساں پتہ ہی ہے نا، بڑے بڑے ہی ہونے، پھر نکے جتھا وی جے منہ مارن، انہیں کو پینے جتے۔ تے ہن چار شار کھائی رہے، انہاں کی جیہڑے بہی رہے، او نیلے پٹھے بائی رہے، باقی نہیں، او دوئی چیز کو نہیں بائی ہے۔ کیا ظاہر ہے، پھر دودھ تو دینے والے ہے کونی، جے نہیں او چیز بائی ایسی ہے، ونڈا تے نہ دودھ بنسی ہے یا گوشت چڑھسی ہے۔ بکرا بھی نظر آیا جی، بیتل بکرا ہے، بڑا ہی اصیل بکرا ہے۔ اس نے آنے سنگا ہتھ پھیرو نا، تے انہاں کی جوش چڑھ جانا۔ تے ہن تکو کیا کرنا ہے۔ آئی، آئی، واہ جی واہ۔ اے بکرا جیہڑا ہے نا، او بیتل بکرا ہے جی۔ سنگاں ہتھ نہیں لان دینے، سنگاں ہتھ لاؤ تو بڑے کور کرنے۔ تے باقی اے نال ہی بکری بھی ہے جی۔ اے بڑی اصیل ہے، اے کچھ بھی نہیں آخنے، انہاں نے سنگاں پونساں پویں ہتھ پھیری رہے۔ اے تکو جی اتھا ہی نال صفائی بھی ہوئی رہی ہے، استاد ہور ریڑھی بھری رہے، گوبر سنے اندر سٹی رہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ استاد جی کیا حال ہے؟ خیر خیریت۔ تساں ناں کی ہے؟ شاہد۔ شاہد۔ کھانے والا؟ ہاں، ایہی سمجھ لو۔ او وی سمجھ لو۔ تے تساں کتھا نے ہو؟ میں وہاڑی۔ وہاڑی۔ اے کیہڑی جگہ؟ وہاڑی ضلع ہے۔ ملتان تو 90 کلومیٹر سائیڈ پر۔ اوئے ہوئے، بڑا دور ہے جی، تقریباً ملتان بڑا ٹائم لگنا جانے تے۔ تے تساں کتنے دیہاڑیاں بعد جانے ہو گھر؟ بس میں تو عیدی نے عیدی؟ ہاں۔ 2 مہینے بعد، 2.5 مہینے بعد، بس جس طریقے چکر لگے۔ ٹھیک، تے کتنا عرصہ ہوئی گیا تساں کی اتھا کم کرنے؟ میں اتھا تقریباً 3-4 سال ہو گئے۔ 3-4 سال، یا نئے ہی ہو؟ ہاں، نئے ہی۔ اے کہ اتھا خوش ہونا سا؟ ہاں، خوش۔ تساں کیا کم ہے اتھا؟ میرا بس اے چوائی دا ہی کم ہے۔ صرف چونے ہو؟ ہاں، چونے دا۔ کتنیاں گائیاں چونے ہو؟ بس 12-13 چوئی چھوڑنے ہیں۔ تے کتنا ٹائم لائی اوڑنے ہو انہاں کی؟ بس گھنٹہ ک لگی جانا۔ صرف؟ ہاں، 1 گھنٹہ۔ تے اک گائیں نا کتنا دودھ نکلنا ہے اک ٹائم نا؟ اک گائیں دا تقریباً نکلدا اسی 12-13 کلو دودھ۔ 12-13، دو ٹائم نا ہوئی گیا تقریباً 30 کلو۔ ہاں، 30 کلو، 28، 30 بس۔ یہ ہر گائیں نا دودھ اتنا ہی ہے؟ ہاں، بس ہر دا ہی۔ تے اگر یہ گاں اوریجنل ہونی سی، آسٹریلین ہونی سی، تو پھر کتنا دودھ ہویا انہاں نا؟ اس دا تقریباً 40-45 لیٹر ہونا چاہیے۔ واہ جی واہ، ماشاءاللہ جی، بہت شکریہ جی، تساں اپنا قیمتی ٹائم دتا۔ باقی تساں بھرو ریڑھی جی سٹو ہے کوئی کنارے، ذرا اتھا کہ سٹیا نا تو عوام سے پتہ ہی ہے نا، پھر پچھسی بڑی ڈاڈھی۔ عوام بہت غصہ کردی ہے نا۔ جان دیوس، جان دیوس۔ جی ماڑے دوستو، اج نی ویڈیو تساں چیک کیتی ہے جی تلاش ڈیرے نی، یقیناً تساں پسند کیتی ہوسی ہے۔ اے جیہڑا ڈیرا موجود سی یعنی او پلوٹ زمان چوک نے ایریا وچ موجود سی جی۔ باقی اج نی ویڈیو تساں یقیناً پسند کیتی ہوسی ہے۔ تساں نی خدمت ہی اس طرح اساں نئی نئی ویڈیو گھن تے حاضر ہونے ساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔